موبائل 50,000 جي ۽ بيلنس زيرو، اهڙا ماڻهو پاڪستان ۾ ئي ملندا آهن. ميسينجر تي يار ته سٺو مليو، جڏهن واٽس ايپ جو نمبر ورتومانس ۽ ويڊيو ڪال ڪئيمانس ته کدڙو نڪري پيو. مليا دوست اهڙا جو شاديون ڪري ويا، اسان هون اتي ماڻهو ٻاهر ڄڻي ويا. مون کي واٽس ايپ تي پارٽي جو سڏ ڏنو. جڏهن مان پالٽي کائي موٽي آيم، مون کي چيائين پالٽي جا پئسا ڏي. مان چيومانس، سڏ واٽس ايپ تي ڏنو اٿئي، پئسا به واٽس ايپ تي ملندئي. جهڙا آهيون تهڙا رهنداسين، ائين چونداسين، هن سياري به شادي نه ٿيندي، ڇا ڪيون، ڇا ڪيون. اڄڪلهه جا سهڻا چون ٿا پيڪيج ڪرائي موڪل ته ڳالهائينديسانء، نه ته ڪنهن ڪني کڏ ۾ ٻڏي مر. ايترا به ڪنهن ڇوڪري ڏي ميسيج نه ڪيو جو هو پاڻ کي ڪترينا ۽ توهان کي ڪمينو سمجهي. اسان جي خواهش پوري الائي ڪڏهن ٿيندي. اهو چوندي چوندي مري وينداسين پر شادي نه ٿيندي. بدنام ڇو ٿا ڪيو عشق کي اي زماني وارو. جڏهن توهان جو محبوب لوسي آهي ته انهي ۾ عشق جو ڪهڙو ڏوهه.